تسلطك على سحر على شنو؟ انت ما جاي تنتقم من فرات، انت انتقمت من سحر. عامر ارجوك لا تلومني. لا الومك ونص. subscribe يا غليم. اني احكي وياك لان انت انسان واعي مثقف وعايف وشايف وعايف وشايف. لازم اخلي حدود لنفسي. كرر العملية، كرريها. ها دكتور. الحمد لله. بشر. يعني خلال الساعات القادمة راح نقدر نحدد خطورة الجلطة القلبية اللي أصابت المريض. اوقفوا، خلوني بس انا وياه. روكي بعد هم تعترف بعمك فاروق؟ روكي بعد هم تعترف بعمك فاروق؟ اللي اكل حقك مثل ما اكل حق ابويا. وانت مسامر اسمع حسابي وياك بعدين، الحساب ثقيل اجتافك ما يتحمل. انت اليوم اذبحك انا الخير. عامر بتقول ايش فيك؟ لك وين امك؟ يابا لا تتعب نفسك، امي من الصبح اخذت غراضها وطلعت. لك بتشتريها انت وامك؟ بتشتريها؟ اذا ايمان بعدها بقلبك، اني ليش باقي على ذمتك؟ جاوبني ليش اصير جبان؟ اني جبان؟ شنو؟ شو عندك ويا كابتن فرات واقفة بالباب؟ انت كل عقلك؟ منو؟ يسأل شنو؟ يمشي يطلع برا يلا. يسرى امشي. انا اترخص. يلا امشي. والله شخصية مرتكزه. اسمع جاب ستوتك يلا. يلا اجي تفجر. ايش بيك؟ هي تخاف، اعطيك فلوس الايجار. ابو تحسين. تعال شنو؟ تعال خلصنا من هاي البلوه. طبعا مرتي دائما كانت تجيني فايح. السلام عليكم، وياكم مدير الانتاج مسلسل 1+1 مصطفى كريم. طبعا صار 3 ايام الليل ما جاي انام من وراء الرقم مالتي، كتبته بالقطعة اللي انعرض الدار للبيع بمسلسل 1+1. كتبت رقمي لأن ما كتبت رقم آخر حتى رسل الاتصالات عليه وصير بسببنا، فكتبت رقمي قلت كم متصل ما يخالف يتصلون سلم عليهم ويروحون، بس مو 3 ايام ما انام. هاي قدامكم شوفوا التليفون مالتي ما سكت، راح اجاوب قدامكم. الو الو، صباح الخيرات حبيبي. هذا اتصال ثاني. إيه؟ لا حبيبي، لا عامر ولا سامر. على مود البيع المعروف، البيت المعروف حبيبي بعناه، اجى عمهم فايق من الشمال وتراضوا وحد ما يبيعوه بطلوا. عندنا اتصال اخر نريد ناخذه حبيبي، بلا زحمة عليك. نقول الو الو، اتصال. لا. الو حبيبي، شوي استعجل لان عنده هواي متصلين. لا حبيبي، لا حبيبي، بطلنا. اجى عمهم فايق من الشمال وبطلوا. ناخذ اتصال الاخ. الو، عليكم السلام ورحمة الله. حبيبي حفظك الله. احكي حبيبي. اي حبيبي شوي استعجل لان عندنا هواي متصلين. عندنا هواي متصلين، شوي استعجل بالكلام. هاي حبيبي. اسأل حبيبي. هاي شو اسوي بعد قسمتي. يلا حبيبي عندي اتصال اخر بعدين نحكي. الو. عليكم السلام ورحمة الله. حبيبي انت ما شارب شاي، اشرب شاي وخاورني. الو. نعم. ها عيني؟ هذا رقمي؟ اي حبيبي ابيعه ابيعه. بسكوت فتوش بيش رقم؟ 5. 5 شدات. 5 شدات. ما يفيدك حبيبي، عند اتصال الاخر يريدون يشترون. الو. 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 ايضا ضد بالاتصالات معي صار 3 ايام على هالحالة. يعني 3 ايام الليل ما جاي انام. اتقوا الله شباب. رحمه لاهلكم اتقوا. رحموا بحالي.